هاوا لاپ کثیف دالانمالی هاوادیر. ال ایشلرینی اؤیره‌دن کیتاب. اوشاقلار، گلین بیر سری بپین یادینا سالاق کی، ترافیک چیراقلاری‌نین هره‌سی نه‌یی گؤستریر؟ چیراق یاشیل اولاندا، یعنی سوره بیلریک. یاشیل، سور. ویی. چیراق ساری اولاندا، یعنی بیر آزدان دایاناجاغیق. نییه کی، چیراق قیزاراجاق. احتیاط! چیراق قیزارسا، یعنی گرک دایاناق. قیرمیز، دایان. تام دوغرودور. ایندی وارسیز گئدک بپین ده یادینا سالاق بونلاری. دایان، میمه. ائله او جوره پالتارلا قاچما. او، میمه.